السلام علیکم ناظرین، میں تساں میزبان چوہدری صبر شاد، اس ٹائم ناظرین ویڈیو تحصیل چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، گورنمنٹ گرلز چکسواری جیڑی روڈ جیڑی ہے، اے تکی سکنے ہو، اس نا کنکریٹ نا دیوار نا کم جاری ہویا۔ اس مقام ہے ناظرین، میں پہلے بھی بانا رہیا، اتھا جیڑے ذبح خانہ، او سارا تے کچرا سٹی ہونے سا، اے تکی سکنے ناظرین، ہن چانے پے آں۔ میں سی میونسپل کمیٹی چکسواری چیئرمین صاحب پوچھنا چاہنا، انہیں کی نہ پابند کرنے ہو؟ ذبح خانہ کیا ہے؟ بازارے نے اندر ہونا چاہیے نا۔ تے باقی ناظرین کمے نی صورت حال تکنے آں۔ السلام علیکم استاد جی۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ایک گل دسو، اس نے کوئی ریتا ہی بڑا کڈو، او پیمائش کرنے دے بغیر تو مال پانے پہ کیا وجہ بھائی جی؟ پیمائش کرنے آں نا۔ کیا پیمائش کرنے ہو؟ یہ تو کھڈ ہوئے پانے پہ۔ کیا گھٹ پانے بھائی جی؟ اس نے تے ریتا معلوم کوئی دسنا ہے۔ او تکی سکنے سو۔ پتہ تو بھائی تھوڑی میاں موٹی ہے۔ باجری موٹی ہے تے پلس یہ پتھر جے کو نکے کرو۔ کل وی چیئرمین صاحب ویڈیو دتی سی مکی، ٹھیک ہے، اس نے سو حالات تکی تکو۔ تھوڑا جہا۔ تھوڑی پتھر بھنے آئے ہاں۔ بس تھوڑی جی بہتری کرو پلیز، مہربانی کرو۔ یہ کچرا اتھا کن سٹنا ہے؟ السلام علیکم استاد جی، یہ کچرا کس نے آخیا تھا سڑکے سٹو لے بدبو پھیلاؤ؟ کسے بندے سے آخیا سی؟ یہ کچرا، یہ بلدی نے گڈی تے سٹی گئی ہے۔ جی؟ میں آنا اسے گڈی نی غلطی کوئی، تساں کم بننا سی، چاہیے کہ کتھے بلدی تو، گڈی توڑ اندر جالا بلدیاں نہیں رہے۔ اتھا کچھ سٹیا سی راستے چ؟ ایک کچھ سٹیا تھا۔ انہاں ملازمین سٹیا، چلو یہ بھی تصدیق کری کنے میں، ٹھیک ہے۔ اے ناظرین نے زبانی سنیا، اسی سانے بلدیہ نے ملازم اتھے سٹی گئے ہاں، جیڑا ذبح خانہ والا سامان سی، سارا کچرا ہونا جیڑا۔ تے باقی ناظرین، کمے نی صورت حال تکنے ہاں۔ میں پہلے بھی یہ گزارش کر چکیا، ہن بھی یہ کر لگا، ایک کم ناظرین روزانہ نہیں ہونے۔ میں ٹھیکیدار صاحب بھی گزارش کرنا، خدارا ایک کم تھوڑا صحیح کرو، تاکہ ناظرین آئے روز ایک کم نہیں ہونے، نہ یہ منظوری ہونیاں۔ تو باقی جیڑے میونسپل کمیٹی چکسواری چیئرمین، انہیں میں اتنی گزارش کرنا، جیڑے ذبح کری کے کچرا سٹنے تھے، او اس تکی سکنے ہو سامنے۔ پلس ناظرین، او جیڑی چھنڈنے سا، او بھی تکو پہاڑ ہے، میں تھوڑا زوم کر کے تھوڑی جہا۔ اے ناظرین، اتھا ناظرین سکول بھی لگنے آ، علاقہ بھی لگنا۔ میں صرف اتنا پوچھنا، ذبح خانہ جیڑا ہونا چاہیے، او سائیڈ کتھا ہونا چاہیے؟ اتنی زیادہ بدبو سی ناظرین، ہن چانے پے آں کچرا جیڑا ذبح کرنے تو بعد ناظرین جیڑا سٹنے آں۔ مال ہے۔ ٹھیک ہے، ادھی وجہ۔ کی ہاں، وجہ سنی۔ لینٹر نا مال ہے، اے دیوار لینٹر والی ہے، اور کیڑی مال؟ اے کل اے تے جاسی جاسی، اے کل کلی نہیں، آسرا ہی نہیں کرنی۔ میں سے آخیا، اے کل کھلی نہیں۔ چار ٹرالیاں سو پتھر سٹی، صاحب۔ پنج ٹرالیاں پہ ہی نہیں آ۔ سر، پتھر نال بنے ہاں۔ پنج ٹرالیاں پہ ہی رہنا پتھر۔ یار، پتھر تھلے سٹپ لگے ہاں۔ سٹپ لگے نے، سٹپاں وچ ہی جاسی۔ او کم کس طرح بھائی، سچی گل باں، سچی گل باں۔ ماڑی کسے بندے ذاتی دشمنی، دو نمبر کم ہوئی، سارا دو نمبر کم ہوئی۔ او کیا، او کس طرح دیوار گئی ہے؟ او پتھراں دی وجہ تو گئی ہے، اور تے میں آنا ٹھیکیدار ہی سے نہ ہو۔ آبادی چ تھلے پتھر کتنے؟ آبادی چ سو۔ بالکل، اے سامنے ہو تک تساں سامنے۔ ہر گیم۔ جی۔ بالکل ست ٹرالیاں پتھر پہ ہی چکیا۔ ست ٹرالیاں۔ سمجھو، ست ٹرالیاں۔ تے ادھی گتھی نا مال ہے، ترے ریڑیاں بجری ہے، تے اک دو ریڑیاں ریتا پہ۔ دو بجری تے اک ریت جی۔ سمجھو، تے ادھی تو جی، سب۔ دو بجری تے اک ریت، ادھا بوری سیمنٹ۔ جی۔ ہاں، ادھی بوری سیمنٹ۔ یہ دسو، کھلسی گئی۔ بھائی جی، سچی گل، روزانہ کم نہیں ہونے۔ اگے بڑی مشکل رولا پے کہ میں ویڈیو سامنے لانا ہے بھائی جی۔ بالکل بند کری اوڑو، سٹاپ کرو۔ بلاؤ ٹھیکیدار کی، ٹھیکیدار بلاؤ۔ نعیم صاحب۔ ناظرین، میں کوشش کرنا تھلے جلیا ہوں، آپ کو تکنا کیا پوزیشن ہے۔ ناظرین، سیمنٹ تازہ کر۔ او ٹھیکیدار جی، ہیلو، منشی صاحب۔ اے ریتا کیڑا استعمال کری رہے ہو؟ اے لکھیا سی ریتا استعمال اے کرنا ہے۔ اے ریتے لت کوئی نہیں استاد جی سی۔ اے استاد جی تکو کیا نظام ہے۔ اے پتھر چکوانے پے ہیں۔ میں اوپر چڑھے ناظرین، کچا مال ہے سارا۔ تکی تھوڑے ناظرین، خالی بازی دسنی ہے۔ ریتے لت کوئی نہیں سی۔ ہن کیا دساں ناظرین، تساں دسو، تساں حساب کرو۔ ہن تک ناظرین، کوئی سمجھ نہیں کہ یہ مال استعمال ہوئی ہے۔ میں ٹھیکیدار صاحب ہی بانا، میونسپل کمیٹی چکسواری بانا، اتھا ریتا ہی بدلو۔ پلس ناظرین، کوئی معیار نہیں اس کمے نا، کوئی معیار نہیں کمے نا۔ اے تکو عوام علاقہ بھی بولے پے، اس نے حوالے نال آخنے کوئی کم نہیں صحیح ہو رہیا، ست ٹرالیاں ہے بائی رہیا۔ او بھائی جان، تمہیں کیا پتا ست ٹرالیاں بائی رہیا؟ ہاں، مچھی منہ پر پچھو والا پیا نہیں پیا۔ اچھا، کم بھی کوئی سٹارٹنگ ہویا، ست۔ پہلا سٹیپ ہی نہیں لگا۔ پہلا سٹیپ ہے، دوا سٹیپ۔ دوا نہیں ہویا، پچھا زیادہ ہے، دوا تریا چوتھا ہوسی چھڑا۔ ناظرین، ٹھیکیدار صاحب نے، منشی صاحب نے پنجواں سٹیپ ہے، او آنے دوا تریا ہے، میکی اس گلے نہیں پتا۔ کل چیئرمین شبیر صاحب ویڈیو چاڑھی سی، اس نے بڑا پتھر استعمال ہوئی رہی سی۔ تو باقی صورتحال تو سامنے ناظرین، آئی روز ایک کم نہیں ناظرین ہونے۔ ایک سٹیپ ناظرین، او تو سامنے، اس تھلے بھی ہوسی، میکی نہیں پتا۔ کیونکہ ناظرین، میں تکیا نہیں، میں جھوٹ کے بولاں کسے پچھے۔ تو باقی ناظرین، سچی گل ہے، کم نہیں صحیح ہوئی رہیا۔ میں میونسپل کمیٹی چکسواری چیئرمین صاحب کی گزارش کرنا، ٹھیکیدار صاحب کی گزارش کرنا، خدارا، اے روزانہ ٹھیکے نہیں ہونے، اے روزانہ ٹھیکے نہیں ہونے۔ اور منشی صاحب، تساں کیا بنے، کتنا سٹیپ ہے، کتنی بڑی یہ دیوار بنی رہی ہے، کتنے سٹیپ لگی گئے ہیں؟ یہ کتنے سٹیپ لگے ہیں؟ چار تھلے پڑے ہیں۔ یہ کھدائی کرتے سی، مٹی کدھر گئی ہے؟ رڑی گئی ہے۔ ناظرین، ٹھیکیدار صاحب منشی آخنے پنجواں سٹیپ، پنجواں سٹیپ بانے ساں۔ بھائی، مٹی رڑی گیا کچھ۔ اس حوالے نال میں کچھ نہ بائی سکنا، لیکن انہاں نی زبانی پنجواں سٹیپ ہے۔ وہ آخنے پنجواں سٹیپ نہیں بھائی۔ اوئے ہوئے ہوئے، ناظرین، ناظرین، اے تکو معیار۔ اے تکو ناظرین، خالی پتھر دسنے میکی۔ او خالی پتھر دسنے، کوئی ہور چیز دسنی ہے؟ پتھر ہی ہے۔ تساں سامنے آ، تساں تو کیڑا بھولے آ؟ تے اے ریتا کیڑا استعمال کرے، ریتا؟ اے ریتا کیڑا استعمال کرے بھائی جی، ریتا؟ چنگی ریت ہے۔ میکی تے مٹی دسنی ہے چنگی۔ اے ناظرین، پتھر تک کتنے کتنے بڑے ہیں۔ اے، یہ بیگن ہے، بیگن ہے، بیگن پلیٹ کھولے گا وہ ہے نا۔ او پلیٹ بھائی، پتھر وچ رہے گا، باہر نکلے گا پھر۔ وہ سارا پتھر ہے، سارا۔ وہ تو سارا باہر جاتا ہے نا، ادھر پتھر سارا پتھر ہے۔ دو ٹرالیاں ریتا، ایک ٹرالی ریتا سی تے ایک بجری سی۔ جیڑی حالے پئی وی ہے، تاں آنے پنج سٹاپ لائی ہے۔ خدا کی جان دینی ہے، مرنا نے۔ پتھر پئی رہیا، سب جھوٹ ہے۔ تساں کیا چاہنے ہو، کم بند ہوئے یا کم ہونا چاہیے؟ بند ہونا چاہیے، اس تو نہ بنا ہو چنگا، نہ بنا ہو چنگا۔ یہ تو پتہ سی نا عوام کی کہ راہ یہ دے یار۔ تے جے کل پھر کسی رڑی جائے، او ماری جاؤ، او تکی کرو۔ او نالا جڑا پیا نا، او گیپ، اتھے جاؤ، تکو پتھر کتنا پیا سی۔ او پہلے پیا سی، انہاں نی غلطی کوئی نہیں۔ او سامنے ناظرین گیپ پیا، آخنے پہ ویسا تے اگر صحیح کم نہ ہویا، ایسا تے ناظرین سیم ایسا تے خراب ہوئی سی۔ تے باقی صورتحال سو سامنے ناظرین۔ اے ناظرین سرکے دے پانی اس نے وقتی ہتھ دھون لگا تھوڑا۔ اے ناظرین گورنمنٹ گرلز ہائی سکول چکسواری کلیر روڈ نال کم جاری سی، اسی ویڈیو دسی ہے۔ گزشتہ روز چیئرمین چوہدری شبیر نگیلوی صاحب بھی ویڈیو دتی سی، اسے بہت ناقص کم ہوئی رہیا سی۔ ذرا نے پتہ لگا ٹھیکیدار صاحب نے نیکسٹ ٹائم یہ کم نہیں ہونے کا، خراب ہوئے۔ ہن ناظرین باجری تے پیمائش کر کے بانے پہ ریڑھی وچ پہلے حصہ تے بن سو ویڈیو تھوڑی دسی سی میں۔ اے ریتا استاد جی، اے ہے۔ اے کول ناظرین مٹی ہے اے۔ اے مٹی ہے اے۔ اے مٹی ہے۔ ہیلو بھائی جی، ایک چیز ہے، اتھے کول آئے، اتھے کول، ایک ہے مٹی ہے، کیا ہے؟ لوڈر بھرنے ہیں، لوڈر۔ لوڈر بھرنے، بھائی جی، کم نہیں صحیح رہیا، تے کول کوئی پتہ نہیں لگنا، مٹی پائی رہے ہو، ریتا پائی رہے ہو۔ سر، بارش ہوئی ہے یار، چکڑ ہے نا۔ اے کوئی لاتی نہ آدمی کم ہے، تکی تکی۔ یہ مٹی ادھر ہو، بارش ہوئی ہے، لوڈر۔ ہاں، بارش ہے، بارش ہے۔ لوڈر بھرنے ہیں، لوڈر۔ تکی سا ناظرین، ہن میکی نہیں پتہ لگنا، ایہہ کنکریٹ ہے، ریتا مکس ہویا ہے، مٹی مکس ہویا ہے، اتھوں تے پتہ نہیں لگنا ناظرین، سچی گل ہے۔ کوئی سمجھدار بندہ ناظرین تکی جا آپو۔ اللہ حافظ ناظرین، اگر کوئی ویڈیو دسنے کو بولنے غلطی معذرت کرنا، تو باقی میونسپل کمیٹی چکسواری چیئرمین صاحب کی گزارش کرنا اور ٹھیکیدار صاحب کی گزارش کرنا، خدارا اے جیہڑے کم تھوڑے ہوئی رہے، صحیح کرو، نیک نیت نال کرو، تاکہ کچھ عرصہ ٹائم کڈی جائے۔ جزاک اللہ، اللہ حافظ۔ نہیں رکھے گا تو کیا کرے گا؟ ہاں، لاؤ۔ بالکل لاؤ، اس طرح۔ ہاں، اچھا آکھنے، اساں او لینا آکھنے پے۔ تساں نے سامنے آکھنے آ، پتھر، سارا پتھر ہے اس نے وچ۔ اے کنکریٹ پٹاؤ، سارا پتھر نہ نکلے، اساں سارا خرچہ دیساں۔ اے سارا پٹاؤ، جے پتھر سارا نہ نکلے، اساں خرچہ دیساں سارا۔ چلو۔ ٹھیکیدارا کی بھی خرچہ دیساں۔ ٹھیک ہے، مہربانی۔ زیادہ کیتی ہے نے۔ جی، کتنے سٹیپ لگے تو تھلے؟ پہلے انہاں، پہلے اک سٹیپ جیہڑا بڑا سب تو تھلا سٹیپ سی نا، او لایا نے۔ پھر اس تو بعد دوا لایا نے۔ جی۔ ہن تریا سٹیپ لان لگے نا۔ ہن تریا لانے، تساں جناب آخنے کہ پنجواں سٹیپ ہے۔ نہ، نہ، تریا، تریا۔ کتنا لایا، کتنا نیواں سی؟ او بہت نیواں سی تھلا۔ ہاں۔ جیہڑا دوا سٹیپ لایا نے، ہن اے تریا لان لگے ہن۔ جی ہاں۔ ہاں، ہن تریا لان لگے نا۔ نہیں، نہیں، ہن چوتھا، او جے تھلے نہ، نہ، جیہڑا لگیا تھلے، تریا لایا۔ اے تریا لگا۔ چوتھا لایا سا۔ تے ہن جے لگنا، اے جے او لگا لگا جے باجی کوڑی بھائی او برابر کرنے پے، کتنا لگنا پے؟ او ترے ہوئی گئے نا۔ او ترے، کوئی چوتھا تو لاساں۔ چوتھا اے پر لان لگے۔ اے بھائی نے تو بانے سا پنجواں سی تے نہ، نہ، ترے تھلے نا، چوتھا اے لان، اے میں اساں کہساں اپنا ایمان۔ پہلے نہیں، ترے، ترے تھلے۔ او ترے، اے چوتھا ہن اپر لاسن لگے۔ ہن چوتھا۔ پنجواں نہیں۔ پتھر کتنا پئی پتھر تے بنے نا، کتنا پیا؟ او تے پتھر تے سویرے دوا اپنا آیا سی۔ پتھر دسو سارے کتنا تکے پتھر بھی بنے لگے۔ پتھر کتنا ک پیا اس نے؟ کتنے ٹرالیاں پتھر ٹوٹل سٹے، سچی گل بولو جی، اپنے لحاظ نال طریقے۔ ست ٹرالیاں سٹے، ہن کتنے بچے سو؟ ٹرالیاں ترے سٹیپاں چ اس طرح پئی گئیاں۔ ترے ٹرالیاں نہیں پوریاں پیاں۔ اے تھوڑے رہ گئے، اے تے ساڑھے ڈھائی وی نہیں پیاں ساں۔ میں اچھا۔ صحیح ہے بھائی، نا کہ چواں تساں ایک منٹ، ایک منٹ۔ تساں نی زبانی وچ ترے سٹیپ اجے مکمل نہیں ہوئے، چوتھا جے لگسی تے۔ جیہڑا تھلا سٹیپ ہے جیہڑا، او اساں پلیٹنگ کم تو 4، 5 فٹ نا۔ بھائی جی، اس گلے میں نہیں پتا۔ چڑھائی کیاں؟ پلیٹاں نہیں لگنیاں۔ پنجواں سے کول لگا یا؟ ہاں، پنجواں نہیں، ترے لگے، چوتھا ہن لان لگے نا۔ اے اپر بڑے بڑے منشی صاحب، میں تھوڑی منت کرنا، خدا نا واسطہ ہے، ٹھیکیدار صاحب، بہت میں منت کرنا، ٹھیکیدار صاحب، او میں آخنا منت کرنا، اے کم صحیح کرو، روزانہ کم نہیں ہونے، پڑھاونا صحیح۔ سر، کم جس طرح ہو رہا، اس طرح کرنے اساں۔ او کوئی نہیں ہے، بالکل ہی کم کوئی نہیں ہے۔ اے زیرو ہے۔ ناظرین بھی بدبو ہے۔ اے بھی زیرو ہے۔ اللہ حافظ۔ جی، سر، کیا نام ہے؟ ماڑا نام نعیم ہے۔ بھائی جی، جیہڑے سن میں ویڈیو لائیاں، کچھ گلاں، ہوش واسطے گلاں کیتیاں۔ بالکل سر۔ اے بھائی جی، تساں کی پتہ ہونا چاہیے، میں ویڈیو وچوں کٹی کدے نہیں۔ میں نا سر، اساں تساں ہمیشہ اس آواز اٹھانے رہے ہو، حق سچ دی آواز اٹھانے ہو۔ جی۔ اے تساں اپنیاں اکھاں نے سامنے تکی جلے ہو۔ جی ہاں۔ ٹھیک ہے، اے پوزیشناں اتھے نہیں ہے، اے ٹھیک ہے، اتھے نے کونسلر چوہدری صدام صاحب ہیں، جی۔ وقاص صدیق صاحب ہیں، لالا شوکت صاحب ہیں، اے پوزیشناں اس کمے ہیں، اے روز روز تاں بننی کونی۔ جی۔ اگے بڑیاں مشکلاں نال، سفارشاں نال اے کم کرائی رہے ہیں۔ سٹارٹ کرایا تاں ہن اے پتھراں نال جے دیوار چڑھنی سی تاں اس تو تاں پہلی چنگی سی جیہڑی تروڑی ہے۔ سمجھو تاں ساری او پتھر، او پتھر پے کے دبانے پے اپروں۔ آؤ تکو نا، تساں سامنے۔ اچھا، تساں سامنے میں منشی صاحب نی محنت کیتی کوئی کیتی؟ کیا کیتی ہے؟ فائدہ تساں نا ہے۔ میں یہ گل بانا پہ اساں نے عوام میں ٹیکساں نے پیسے تے سردار صاحب ٹھیکے کے نہیں رہے۔ گل ہے تساں نہیں کہ یہ ٹھیک کرو، تساں تے خرچہ ہی ہے نا۔ سمجھو، اے چیز تے نہیں نا، خالی پتھر نال تے نہیں نا دیواراں بنیاں۔ جس نے سیمنٹ ادھی بوری باؤ، تے ترے ریڑھیاں نا مال چوواں نا بائی تے اے کرے۔ چیز تے نہیں نا بنی سکنی۔ او تساں کول جاؤ، تکی کنو۔ او ریڑھی ہے، او تکو۔ تساں کول لگے جو بھاویں۔ ٹھیک ہے جناب، کوئی گل بس ہو؟ آ، کیا اساں اک ہی گل آخری گل میں سنی، اے دوبارہ اسیں کسے نال دشمنی کونی، کسے نال پاڑا ہن میں پائی گئی گل بان کا، تساں جے گلاں وچ کتیاں میں چلاساں سوشل میڈیا میں کٹن لگا، ٹھیک ہے؟ بالکل ٹھیک۔ اللہ حافظ۔ بالکل۔ بڑی مہربانی جناب، زندہ باد، جزاک اللہ خیر۔